السلام علیکم سنگتاں، چون ئے شما؟ ہر کجا ئے وش ءُ وش حال بات ئے، وشیانی منگیر ءَ بات ئے۔ انچو کہ شما سرپد ئے، عید ءِ وشیاں بلوچی ءِ جوانیں گشندہ شاہجان داؤدی ءِ نو سوت شنگ بیتگ۔ مرچی ما گپ جنیں ہمے سوتانی بابت ءَ۔ اے سوتانی تہا ما پنچ سوت گچین کتگ کہ چہ درستاں گیش چارگ بیتگاں۔ درستاں پیش پنچمی نمبر ءِ سرا ایں، بزاں کہ درستاں گیش چارگ بیتگیں سوت ایں او ناراضیں دوست۔ اے سوت ءِ شاعر ایں بلوچی ءِ جوانیں شاعر سلیم ثابت۔ اے سوت 96,000 مردماں چارتگ۔ مئے چارمی نمبر ءِ سرا ایں، بزاں آئی ءِ کم چارتگیں سوت ایں کس وتی یل نہ داں۔ اے سوت ءِ شاعر ایں مہراب اسحاق۔ اے سوت 66,000 مردماں چارتگ۔ مئے سیمی نمبر ءِ سرا ایں لیاری ءِ بانور۔ اے سوت ءِ شاعر ایں عبید نصرت۔ اے سوت تقریباً 42,000 مردماں چارتگ۔ مئے دومی نمبر ءِ سرا ایں، بزاں 42,000 ءَ کمتر مردماں چارتگ۔ اے سوت ءِ نام ایں لوگ ءَ چہ درکپ ئے۔ اے سوت ءِ شاعر ایں بلوچی ءِ جوانیں شاعر عارف عزیز۔ اے سوت 36,000 مردماں چارتگ۔ مئے آخری نمبر سوت ایں، بزاں آخری نمبر ءِ سرا ایں۔ اے سوت ءِ نام ایں یکیں آدینک ءَ۔ اے سوت ءِ شاعر ایں مبارک قاضی۔ اے سوت 33,000 مردماں چارتگ۔ شما دیست ءُ چارت، اے لڑ ءَ درستاں پیشی سوت درستاں گیش مردماں چارتگ ءُ جہل ءَ چہ آئی ءَ کم کم ءَ چارتگاں۔ انچیں شوقیں سوت ءُ سوتانی بابت ءَ مئے یوٹیوب چینل ءَ لائک، شیئر، سبسکرائب الم بکن ئے۔ سلامت بات ئے، ہچ گم مہ گندات ئے۔ من شمئے کستر وقار ہارون۔